الزول في الاول مرحبا يسولنا ليبيزود 286 ليميسيون قلنا لا كوتيديان لاكتواليتي سقد نغلط نهضر في ايفيدامون في لاكتواليتي في الماتش انقالو ديال لا سيزون ينقين ماتش اوفيسيال انقالو راه في لاجياس كونتر سيكدا ازكا نغلط نهضر في التيراج لا ليغ دي شامبيون باسكو نخدم لا فيديو يضلي دونك نسعى كومام بتي بروغرام الا قاتيد الا قد نغال فلاس وتثرس لكن تابوني مع لاشين يضلي نهضر داف اد ندوز لاكتواليتي بيان سور يضلي نهضر الاكتواليتي قلان ديال الكلوب الدويل ني قلان كومام نسفهمد اي ني قلقنا ازرن الغشي كو سو سوا دان بوين دو فيو جوريديك اي دان بوين دو فيو ديانتيك سبورتيف وين يلين نقوم كواني وين راه يطفن لي راني الكلوب ثورا لا ديسيزيون اكن يثيدنا يضلي لا ديسيزيون سي لا ديسيزيون متفقد تفق دوردر جوريديك دونك نكوني مش عارف ذا شو نزمر ادنيني في ثالوث ثقيني غف لافير اغيني لاجي اسكان اري ريبرونين لي زونطرينمون اساغين دوغنا لي زونطرينمون بور بريباري لو ديرني ماتش خلي يدي سقسينا في الميركاتو خلي دينا نهضر في الميركاتو هضر في لو ريكروتمون في لي جواري دو لاجي اسكاس بوسيكي بور لو مومون نغد شحال وياكيني بلي ادنا هضر في الشيمان ليكيب اللي جورايين دي ليكيب لا سيزون كي يسدون مرا كفو لا سيزون مرا دانونسين لي ديبار مرا دانونسين ويذا راه يروحن دينا نزمر انشيماتيزي ويذا رايلين داخل ليكيب وبيان سور مازال يزمر ديلين تدونا طروا ريكرو خاطر كثر ما نفك كان ان بتي موا في الريكروتمون الا لان لي ريكرو عندها نسعى شويه لاسيورونس في النيفو نسن نسعى لاسيورونس الفاين نزمر نخدمو ديريكتومون ما راكش من دي ليكيب هضره دا في دومبيا كي بور موا سي اون فالور سور et c'est les résultats et l'expérience qui s'appelle jouer qui ont ça c'est une valeur sûre donc marek de l'équipe je pense l'adaptation كانت خاصنا دي adapter de l'équipe c'est bon دي يكشم دي لا رولينس ومانويل c'est un jeune joueur qui a 24 ans الجابارينس il est fait باش يلعب axial يلعب دي la défense centrale c'est un joueur même si c'est un droitier mais ولا شحال يفردان يوكيبي pas mal de postes ذي la défense عنده يلعب défenseur central dans les deux positions que ce soit gaucher ou droitier et des fois même dans certains matchs c'est un joueur qui زمرنا ديالي ذي التيران ديالي دونك زمر يلعب même relayeur ناضي يلعب milieu défensif زاد dans la défense ودنا قرار بلي غادي يتوسخدم داخل البوست تاعي باسكو نزرا ما يقيم بن عبدي سي l'un des boulonnable joueur que زمرات تكسل دي تربعه لاجياس بن عبدي ça c'est clair et net mais c'est un joueur qui زمرنا كي ديباني دي لا رول ني ونزرا بلي دان كوتي لا روندمون غديفك لو روندمون ني نتراجو ديس سي لو جوار عندها نسعى لا سيرتيتود عندها اوني سور بلي ما يادابتي دي ليكيب اديفك لو روندمون 100% ابري لان ايفيدامون لي ريكرو النظام ديوسان خيرا لي جون جواري اديوسان سعيد نور الدين محمد ديهاب كي ان جون منور دو جو دونك ويغينيوك خير لا ليست لي لونغ لا ليست تفق ابري ويغيني كنثيد ني الين ديمي دي ضرا ريكروتمون كي سومبلابل ريكروتمون يغيني باسكو كيف سي دي جون جوار اكس عن لي كاليتي اكس عن بوتونسييل مي باش تشوف ان البوتونسييل انسان il a قد لعب لي ماتش الا قاسن الطون دو جو بيان سور الا قاسن لا كونفيونس الطون دو جو خاطر مرن ولي كل جوار كيني ولا شويثني سنن املي جوار نيغيلين دي ولا شويثني سنن مدبرنا لاجياسكا بالك سنن تنويدي ثني ولا مرة نهضر في سارتان جوار نطفن ليكزومبل بن عبدي اسمي قلا لي كلوب ني قاعده ديال الموب ما قاعده ميم دي الجي خليتي ولا نزرم بلي ساعه البوتونسيال مي لا كوتي نصب مي دي بدرجه اسكي ونرجع ديال وضر النيفو ني ديال وضر لا بيرفورمانس ني كو سو بن عبدي اي بوكو دوت جوار ديوسان إليندي ومازال لا بروغريسيون سنه ادفان سو طون دو جو ما نهضر في الشيخي ما نهضر في لي جوار ديال ديولين ديال لا ريزيرف عارف ولا بلي سي لو ميم ريكروتمون كو لو ريكروتمون قال لنا كثوره دونك نهضر في السنات اللي بارتي نهضر في لا بارتي عند الناد بلي يان جوار يدي جوار عند اوني سور النيفو سن اي لادابتاسيون كانتني خاصنا دومبيا باغ اكزومبل اي ان اوتر اتاكون زعما دي اسمي وين ني با سور
un Doumbia, on n'est pas sûr. Un attaquant, c'est pas la même chose qu'un défenseur. Petit kiff kiff. Mais, le recrutement est gagné les jeunes. On a rappelé des jeunes joueurs qui ont le potentiel. Mais il a cassé le temps, il a cassé le temps de jeu. Donc, on a rajouté à la liste officielle les départs et les arrivées. Après, évidemment, chaque joueur a essayé de nous donner les informations flashes, c'est les détails, c'est le post-tennis et c'est le parcours tennis et ذينيك زمر دياوي على جياسكا ذي ماشي كاكس كوساكي باسكو مانولي سي دي جون جوار دونك يا خاص كواس عامين 3 زون ذي تربع ثاقيني جون جوار ماشي كوني سكواس راه تداوض اترجو دياوض كلاي ماكسيموس دياوض الماكسيموم سي با بوسيبل الا قاسن لو طون دو جو عندنا ولا لا برولونغاسيون خلال لي جوار اي بارمي نايت سالمي قرنا يستنيا 4 هذه الحاجه اللي هان مليح البلان دو كارير الناس نهضر داف بوعاليه اي نهضر داف خلال لي جوار انا كم بوشلوش نايت سالم سنه قاعدين نهضر في اللاس سي ان جوار نتولي باللي يزمر هذه يسعون ازاليس ازات اذا نزرب بلي لا ريبريز تيلي رابيدمون لا ريبريز تيلي رابيدمون دونك le 4 septembre le 5 septembre راتي لا ريبريز ونزرب بلي لونترينور جديد دياوض اي تلاوت الحاجه يغي نكون يغي جانا كثورا داخل الشك c'est-à-dire il y a un match important مليح دي لا ريبريز سي الباراج لا كوب دو لا كاف عندها تلعب كونتر الفار من الرباط اون ايكيب كومبليكي مليح بد نغلط نهضر في لا سابري سي اون ايكيب تري كومبليكي ولا سكو سي دي شامبيون الماروك يديو غالن لي كومبيتيشن افريكان ابري لونغ ابسونس دونك الماتش غيني سي ماتش عندها نهضر داف لا كوب دو لا كاف سكو سي قاعد نمشي تسلك لا سيزون لا جياسكا اي سكو سي غيني الماتش غيني نتيكزم دي سلك لا سيزون غيني دي سدون على سيف كندير لامبورطونس اي لا سيزون غيني يتربح الله جياسكا ثورة نهضر في التيراج sur la Ligue des Champions يظل يتواخد من التيراج sur la Ligue des Champions avec pas mal de groupes normal عندها فانون ماشي فانون مي les favoris les chances d'Adin ça se joue entre deux clubs l'Inter le Real Madrid c'est presque le même groupe indien même si Shakhtar ولا بلي l'entraîneur سنة جديد مولانا ساسولو ça produit du football mais les deux groupes عندها هذين لي ماتش الطريقين évidemment il y a Barcelone Bayern ça peut être une revanche et les Barcelonais mais le Bayern Barça en reconstruction سخيلان les faiblesses سخيلان le départ de Messi et tout ça va être compliqué mais الحاجة العالية البارسا باش تشم directement dans l'ambiance contre un Bayern ce nouveau style Nagelsmann nouveau style يدي بو ناغلسمان مي لو جروب دو لا مور نزمر الدنيني سي مانشستر سيتي بي اس جي عندك لا لايبزيغ اتسعه وليس مي مانشستر سيتي بي اس جي نزمر الدنيني بيب غوارديولا كونتر ميسي مي نزمر الدنيني ديغانت كريستيانو كونتر ميسي باسكو كريستيانو بلو بروش هذه يلعب في مانشستر سيتي كريستيانو يلعب داخل ليكيب من بيب غوارديولا دون اون ايكيب ايطوفي تروح دي غران جوار تروح سي دي كاليتين ولا ثان عند ليكيب ني لو رومبلاسون فيل فودن ستيرلينغ غريليتش 100 مليون كريستيانو رونالدو عزاف سايت اون ايكيب تجهد مليح اذا نوت كوتي الباريس سان جيرمان ابري بالك ديبار من مبابي مي كوميم باريس سان جيرمان ميسي نيمار دي ماريا فيراتي même le gardien Donnarumma Navas quand même c'est une équipe un choc dès le premier tour de City PSG un match à voir et aucun doute dessus après la Ligue des Champions évidemment à partir du 8e de finale des Nights Sven on a il avait une flash on a tiawin ou les Chelsea c'était pas les favoris elle mis après nous les blés sur le football européen il y aura le football mondial mais le football mondial il y aura c'est un jeu de vitesse et de physique et tactique تولعب غير لا تاكتيك عندها لا سبينين لا سوربريز خوص مليح مي ما تعود دي جوار كم كريستيانو ما تعود ميسي نيمار لا سوربريز مالتي ا تو مومون اباري سو المانتيان مبابي صافا هذه بدا الخلال شغل ثورة نهضر كان في هذه قيم مبابي غادي يروح ما يروح اتبدل بيان سور لا كارت للبي اس جي مي ما يقيم ديانتيك ميسي نيمار مبابي الحاجه وكي ان فغا انولي ثورة دنو غلط نهضر كان نديرني مو في الماتش وزكاريت ولعب غير راجيس كويس كي كدا لك ان جوار ودنا نهضر راه خلا فلاس
et je pense que ça serait l'occasion d'en نعاود ثنوالي. Et c'est un joueur je pense c'est vrai qu'il est jeune مقرر مليح مي يسعى غادي يسعو ازاليس يمكن يتواليغ و سي لي ستاد لي شيفرينس ارزاث ما يقيم دي تربع الله جهاز كذا تمزولوث ما يلعب باسكو تولي بلي نهضر في لاطاكون بوتور هو ري لا قادي يلعب فوالا نهضر دا في النزله مي لا خدام فارديغا فهو ري الا قادي يلعب جوار كيني دوا جوي الا قادي يلعب باسكو يسعى لي كاليتي et des qualités de finisseur parce que نولي شحال لي بيتي ماركا لا كود لا ريزيرف ويماركا ديريكتومون كونتر بارادو. c'est un joueur qui va vite هرزات يسعى صنفر وزات لي بوت يسعى فيطابل صنفر وزات لي بوت يسعى بون جو تيت ولا فاش شحال يبردان اسكو ساكيني خير لي بيتي ماركا سور كورنير ميم سور لي كوفرا لا كود ليكيب لا ريزيرف. c'est un joueur لازم عطات تسخن دون ترانزيسيون رابيد تولي بلي الكابارين سي لي بيان في باش هادي يلعب ذي البوست ني دونك ازكا يوري تيتالاريزاسيون جو راكيني ايفيدامون نيتسلم بوشلوش الفير الماس صافا انيمي نسرم نولي الميم ماتش نشيخي سكيك دا الماتش غيني ملي ماتش نكوي دي قيمن سي دي ماتش عندها وسعنا اوكان اونجو سورتو سكيك دا غالينا شحال ويا غيني et donc ça va être un match عند فغا نولي لي جون كاينين فغا نولي طون دو جونسون ديالنا ديالي هذا وين encore plus confiance et pourquoi pas هذا ندرب عندي سكي كدا صافا اسنفكن كونفيونس اكثر. ياس كدنو غادي الديبريف لا جاس كونتر سكي كدا اي الديبريف ان تشيلسي كونتر ليفربول لوكاكو كونتر فون ديك الماتش لو نيفو ديال اوروبي كون دينا قبل هنا ثاني مرتين وين